اتقندي بيت كريستيان مالت نحنا دق سباتي اي موق اي زحلي خامو كاب افي كتف اكاي زبلو زلو اغزيابير نابزي بيت كريستيان زي استلاخه اذا بيت كريستيان زيا انتاي سلاز جبرتيا لومي هافتام بيت كريستيان الله دخا بيت كريستيان كعلا اب حنت هاجر اب حنت عودي نوايا قدسان استترفرفلن ابيات كريستيانات نيو بقولك عدما زندد طواف نمسوات زسعنا بيت كريستيان مغارجا سينن نصلا زغاردا بيت كريستيانات الله الباس زلبسو لبسته كهنو سينم نصلا تعاطيقوم زقدسو كهنات زلوالن ابيات كريستيانات الله اقديسوم زولعو سينم حمد زطعمو ابيات كريستيانات زلوون ابيات كريستيانات ونيوا سلازي كمزي عينت ابيات كريستيانات انهالوا اتنز عبيا ابيات كريستيانات استترفرفه ገንዘብን استترفرفه نوايا قدساتن زحازا دما نزن ابيات كريستيانات زياتن تومليسوم مالتي تلعلواي محدرا ግብር خفلا ይብልون نزي زسانا ابيات كريستيانات اب كند معدال اب كند مهاب تمليسكا نبيت كريستيان استوهبه مصوات ننغادو اكيبكا ميچرات يكالديو مكرانا خينا وحن تدلينا اتي انصالالينا زلو معات كرحقلنا تدلينا دغيمنا نافت زنبره زرانايو صگمن كي مكران كي نملس تدلينا بيت كريستياننا نغزي ابهر نصر يل كهناتناون بمعرض تماهيروم توقعو بمعرض خيمم توقعو حدا وجن سلازلوه مسبات فلتو سلازلوه اندحر نسو زحاشت قصيرو زحاشن نابران نانبره اتا حدا خع معره مسو خرتات يلو تماهيرو زبلع ستين سئينو اب صقم وديقون ترى انتلو از نغرو زي እና ሆነ እና ተፈጸመ ቤተክርስቲያን ኣብ ልዕሊ ቤተክርስቲያን እና ጨከነት ከመይልና ናፍትን ዶልዮ ብርኪ ክንድይም ንኽእል አይቴ ብየራ ለጥበብ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። بكريستوس كريستيان بولد ولودان التوحلكم نا እግዚአብሔር ተኸተልቲ ናይ ወላዲታ አምላክ ድንግል ማርያም መፍቀርቲ ናይታ ንዕቲ ዝኾነት ኦርቶዶክሳዊት ተዋህዶ ቤተ ክርስቲያን አክሱም ትግራይ ሰዓብቲ ህዝበ ክርስቲያን ኩላኹም አበብ ዘለኹሞ ከመይ ኣለኹም ሰላም ሰናይ ክትኮኑልና ናይ ኩሉ ሰዓት ምኒትና እዩ እሞ ጥበብ ይብራህ ከምቲ ዝተለምደ ንህዝብና ከንቅሕዩ ካብዚ ወሪዱና ዘሎ ጸገምን መከራን ፈተናን ከትንሳአና እዩ ናብ ልዕልናና ከዲበና እዩ እምነት ቦታትናን እኖታትናን ከትሕዘና እዩ እንብሎም እተፈላለዩ አርእስተ ዛዕባታት እናሐዝና ኢና ናባኻትኩም እንቅርቦም ዘለና እዞም እንቅርቦም ዘለና መደባት ድማ ብጥበብ ይብራህ ቴሌቪዥንን ከምኡ ድማ ብጥበብ ይብራህ ዩቲዩብ ናብ ሙሉእ ዓለም ዝፍኖ ዘሎ እዩ እዚ بطبب يبرح يوتيوب نسمعو زلنا ناب كالوت بمبصح شير سبسكرايب بمغبار ميديانا بمحجاز كمتي استلمده او غننا كتكونو اقدمه ملختي كحلف فتو امو كم فقاد املاح نلومي كنزراربلو كنمههارلو كنمخاخرلو الى حزيو مصيه زلخو زعبا ابزي ناي لمقنه اغاطيمو زلو ابيته كريستيان تግራይ ወይ ድማ اب منبر سلاما زلو خنت فتح كركب سلازقبኦ after ዝብጻሕ ክነብጽሖ ስለዝግባ ዝሕድሩ እዚ ከዓ ንልዕሊ 1000 ዓመት ወዲቁ ዝነበረ መንበርና ዝተንሰሉ ንልዕሊ 1000 ዓመት ብዙሕ መስዋዕትነት ተኸፈለሉ ብዙሓት አቦታትናን እኖታትናን ዝምነይዎን ዝብህግዎን ዝነበሩ ከም ዕድል ኮይኑ ናይዚ ታሪኽ እዚ ተቋደስቲ ኮይና ስለዘለና እዚ ንኽርከብ ከዓ ዓብይ መስዋዕትነት ውን ስለዝተኸፍሎ ናብ ቀጻላይ ወለዶ ውን ንኽነመሓላልፎ እቶም ነዚ ነገር እዚ ክኸልፉ ዝንቀሳቀሱ ዘለው ነዚ ነገር እዚ ክኸልፉ ላዕልን ታሕትን ዝብሉ ዘለው ውን አሊና ናፍቲ ቀጻላይ ዘሎ ወለዶና ክነሕልፎ ስለዝግባአና ነንሕድሕዲኡ ዝለዓል ዘሎ ሕቶ ክስተኻኸል ይግብኦ ተባሂሉ ንኽስተኻኸል ዝመጹ ዘለው ሓሳባት ክስተኻኸሉ ደአምበር ተዳፊኖም ክተርፉ ስለዘይግባእ እቲ ምድፋን ማለት ከዓ ንቀጻላይ ወለዶ ዝተደጎለ ሓዊ ምምሕልላፍ ክሳዕ ዝኾነሉ እዋን አቅሊልና ንሪኦ ጉዳይ ስለዘይኮነ ከም ጥበብ ይብራህ ቴሌቪዥን ውን
اتقندي علامانا كفلما أتحزناون نابل علنانا نديب كنبل نكلنا تمديا مالت نتي مسناخل زخونة نجار نعلخا سل زخونة بفلاي أبزي حزوان تلاعيلو زلو قداي أدهوه هيمنا خنكودلو سل زجبانا كم تبى برهون أبز مدا يزيو تي أرستزعوانا كخون مو نتي كنزرارو بلو إلى حزيو مسئ زلخو أرستزعو حاريو زلخو ببيت كريستيان زيج أكنت بيت كريستيان بزبليو زي انتاي مالتيو زبل كعا إن أتنا خنكد كلنا إن برهنا يو كنكيد كلنا اتخونت ما بقول كعنا برهلنا كخيديو زي بره نجارات انتحل كعا أبزي نا يوتيوب تناي رئيتو نصحفلو أو رئيتونا كنصحف أو صحفو رئيتو تاتون نقص علي كوران تملكتنا جزيهم سويهم أبتناي رئيتو مصحفي اتصحفوهم صحفات كله بجبو كمن نوون نعوز خون وندما ملس زرليو تخوين دما ملسي نخنهب دلوات مخانا بزقات أمزي كحبر فتو بقول كعدما جنا نجنا إنكي رأنا ويدما كسع مودعتها إنكي سمعنا نخن صحف ويدما نخن ملس ويدما نخن حتى النفتن جن استقرأ حساب حزنا سلن نصحف زلنا اتناجر ملو سل زي خون كم فلم تقول حزنا كسع مودعتو فلما كنا دموس أو كنكئل علينا كنسمع كنكئل علينا زي سمعنا إنا حسابنا كنصحف كنلقس كنحتت زقبقنا ننتمنتاي زي وراي نايز توسنو سبات راح يكونن ويدما وراي نايز توسنو مرحت راح يكونن ننحد حدينا تقارو تاريخ النصرح له زمن جيزيس لزخونه بهيوتهم زخفلو سمعتات علو حدري لو مناز حلفو نحنا خعا بهيوت زلنا سمعتات سلزخنا سلازي بهيوت زلنا سمعتات مخانا ندحر اميننا خوينا دما نتيك أسألي ولدو مسوأتنا كفيلنا كنا حلفوز جبعنا كنا حلف سلز جبعنا نزيزة تنسألنا دما حسابي إذا حساب كمس أخلوه دما حق مخانو نحرقنا يدما كلنا كن عسلو له كن كإلا لنا كلنا بزعو كن زتيو له كن كإلا لنا كلنا مفتحين خمس كن سعر كن كإلا لنا سلازي زي جزيزي ندق سولون كيكونه ويدما دحان إلنا نجارات شلل إلنا نحلفولون كيكونه أزينا حزون تخونه أفاف جدل زلنا له جزينا نينا وي نبرخنا خنديب وي كعان خنصدف سلازي اتمصداف كمن مراص غيرنا اين وسدونينا اتمصنات كمن مراص غيرنا اين وسدونينا كلنا مرጫنا متنساء ስለዝኾነ ንኽትንስእ ድማ ንንሕድ ሕዲኡ ዝሐልፍ ቃል አድህቦ غيرنا ክንዘራረብ ከም ሚዲያ ድማ ናይ ህዝብና ሐሳብ ክነድምጽ ናይ ተመልከተና ሐሳብ ክነድምጽ ናይ ቦታትና ሐሳብውን ክነድምጽ ድልዋት ስለዝኾና ኣብዚ ነገር እዚ ኩላትና ዓሲልና ንኽንዛተ ኢና ንሕናውን ግዜና سوينا نزخونة تزي حزنا ببقوانو مدبات النحزنا نقرب زلنا مو نزي أبيت كريستيان زيج أكنت بيت كريستيان زبل أرستزعبا كم مبقسي كونن يويلا زحاسكو أبرأي يوحنس معراف سلسته كاب قصري 14 فاللي مزلو هايلك آليو زي قالو زي دما نافتن أبيات كريستيانات استلاأخو ملأختتات اتي ناي مودعتا خوينو ملأختي نابيت كريستيان لودوك ايا عبزبل استزحفي كاب قصري 14 تهياو قال أملاخ كمزي يبل ناب ملأخ بيت كريستيان لودوك اياون كمزي إلكا صحاف اتي آمين أمونن حق انيان مسكر قدم كله فترة እግዚአብሔር ዝነበረ ከምዚ ይብላሉ ዝሑል ወይ ሙቕ ዘይሙኻንካ ግብርኻ ufolጦየ አበይሞ ዝሑል ወይ ሙቕ ከም ኮንካ ልህብ ዝበለ ስለ ዝኾንካ አይ ሙቕ አይ ዝሑል ኢኻሞ ካብ አፈይ ክተፍእካ እየ ይብል سلته قال أملاخنا زخبرن التمسجنن يخون اندا وردنا بزخدنا لو بزبلص اندا برهو يو زخيد تهياو قال اتقندي نلومي دليو زلخو هياو قال أملاخ جن اي موق اي زحل إخامو كاب افي كتف اكاية زبل ملأختي ناب بيت كريستيان لودوك ايا استصحفي مو زهياو قالو زي ناب بيت كريستيان ناون
ዝተላእኸ ቃል እዩ ንምንታይ ቃል ኣምላኽ نتن أو زنبرا أبيات كريستيانات راحن كيكونس كسع مزقات صنيعو زنبر سلازخونك قال أملاخ نزي نايلو مزلا بيت كريستيان ناون استلاخه قاليو استلاخه قال مخانو نفلط ادما زلنا لو خنتات كمي نايلنا وشتنا كنفتشن كلنا ايو بيت كريستيان انتبهال اتهنصا بيت كريستيان طرح أيكونن نسو حزب كريستيان زأكولو صلوت زبصحلو مسوعات زبصحلو إيو اتقندي بيت كريستيان مالت نحنا دك سباتنا أنتم السا بيت مقدسو لإግዚአብሔር نسخاتكم نا إግዚአብሔር بيت مقدسيكم زبل حواريا قدوس ጳውሎስ نزيو سلازي بيت كريستيان مالت حزب كريستيان مو بزعبان أفتؤوان نسو استلاأخ ملأختي ناب بيت كريستيان لودوكيا أي موق أي زحلي خامو كاب أفي كتف إكاية زبلو زلو إግዚአብሔር نابزي بيت كريستيان زي استلاأخ إذا بيت كريستيان زي انتاي سلز جبرتيا أب كمي كونتات سلز نبرتيا أي موق أي زحل إخامو كاب أفي كتف إكاية كبلن كله أي موق أي زحل مالت انتاي مالتيو زبل نجر وشتنا كنرئي مستقال أملاخ كن الناس أصرو يجبأنا إذا انتاي مالتيو أي موق أي زحل مالت انتاي مالتيو ما أخل سفاري مالتيو أبر خوينو كيؤتو كيوصع عصيو زحزه نبيت إግዚአብሔር نخدينا نبيت كريستيان نخدينا جن أي صديقنا أي نبيت إግዚአብሔር تمليسنا كل ساعة من مللاس زخونه سراح مالتيو أبزلخايو خيد مالتي أبزلنايو ننقاسقسلنا إدنا إغرنا ننقاسقسلنا جن أين خدن زلنا نبيت إግዚአብሔር بزح عمتات تملاليسنا إنا جن أين تغبرون زلنا أي علماويان أي نبيت كريستيان سبات أقول مالتي أي مريحهم مالتي مرحتي بيت كريستيان نادما أي مريحهم نابصدق اسرح أتيوم أي نوعلتهم لقيسهم نزمرحو هيوم أما أخل كوينهم سقيلهم عنيني زولو مالتي أينا وشتي أينا بدقة مالتي أي موخ أي زحل مالت كم زلك حد نجر وحيتنا أو قررونان تزقر كرمو أين وشت آتيو أين دقوسيو زفترو تنكت مالتي سلازين إግዚአብሔር كم زي عينت زخانة خونت كم زلو زابية كريستيان زيا إግዚአብሔር كم خم زخانة تأيو نام ملأختي ناب بيت كريستيان لودوكيا إግዚአብሔር كم زي يولو يلكا صحافيلو نيوهانس رأي نيوهانس أبرأيو زصحفو زلو سلازي زخونة زلنا يو كنرئين كلناون مستاز تزحفت بيت كريستيان زيا زمساسل اللخونة هالو لكاونتي بستفعل عينت يترجمون يمستروون يوم مستي شاوعيتي بيت كريستيان ملأختي مصحفو أو شاوعي كفل زمن ويدما أبز زلنا يو شامناي شع زلا بيت كريستيان انت جلس ان كله يلومون لكاونتي زهوون ترجمون علو قويتاون يلئيو بزعبا مودعة أوان كزارب كله أفتا استقدست سفرة أما تيوس ونجيل معراف عسران 4 أفتا استقدست سفرة زرخس سراح كسراح كله أبزو وانوزي زنبب يستوعل زولون نزيو تاستقدست سفرة تبهال زلا بيت كريستيانيو سلازي أفت مودعة أوان أبزا استقدست سفرة وي أبيت كريستيان زرخس سراح كم زسراح مو أبزو وانوزي دما أزينا كنستوعل كم زقبأنا كسع مودعة زعجس دما نسو يدحن النابلة قويتا زقلس قلو كونتالو سلازي كونتاتنا بتي مصحف قدوس مسارت غيرنا كنريون كلنا نزي استقلص قال املاح ازيو بزمسل ملكعو ابيت كريستيان ابزو وانوزي نري لنا ننت منتاي انتيلنا قدم كبل ناي قرم حزز نوبرو ابوتاتنا كنريين كلنا نبيت كريستيان اغلغلوت انتحريو أنا نزنجرزي زوقعه أيكون كن يلوم تاب شمت كروحهم كلو يجزرنا بري تقوتيتهم تقديدهم زين السخم ده أمنوا اللون ناتوهلو نابس تفلالي مريحنت يموتوني روم لو مدما ناب مريحنت نموسا جنزبنا تخفله ناب مريحنت كوفن تيلكا أي وردن نايسلت أن صام نايسلت أن فقري زعسللو جزين ساعات نزل
أشنبايا حزب كريستيان زأكل بدل نهي صقم نهي ناي سنة مقبار قلت نهي ناي محدرة قلت نهي اندا تبحالو سقو ليترف نافت سلطان هو صون بالمنا أنا كون زي نغرزي بقوع يكون نزي نغرزي كون أي قبأنن ناتبحله زقبورو اللو زنورو اللو جزي نيرئيو أبزا حزن نرئا زلنا ناي أكسوم بيتكرسيان زانايت انتي بيتكرسيان لو مخخمي لنا إلنا وشتنا كنفتش تزولو خونات محدرا بيتكرسياننا كنرئي يقبأنا مو أبيتكرسياننا زولونا محدرا قلت كاب حبئيت وزئو بقهدي أبزر إلو قزي ساعتني نازلنا بقهدي قبل لي بيت كريستيان زيج أكنت بيت كريستيان بزبل رأسي زحرنا لون تقند مخنياتنا زي لومي هافتام بيت كريستيان الله دخا بيت كريستيان كعلا أبحانت هاجر أبحانت عودي هافتام بيت كريستيان كاو أحالفو بأمائيت أشحات تخفل بيت كريستيان كاو أحالفو مداية مصواتها بزحس استفلاليو طوافات شمعاتات ألباسات صلالات زمص مصوات نام مشات زبقعت التشيط بيت كريستيان نوايا قدسان زتترفرفلن أبيات كريستيانات نيو بقول كعدما زندد طواف نمسوات زسعنا بيت كريستيان مغارجا سئنن نصلا زغاردا بيت كريستيانات الله ألباس زلبسو لبسته كهنو سئنم نصلا تعاطيقوم زقدسو كهنات زلوالن أبيات كريستيانات الله أقدسهم زولعو سئنم حمد زطعمو أبيات كريستيانات زلون أبيات كريستيانات ونيوا سلازي كمزي عينت أبيات كريستيانات انهالوا اتنز عبيا أبيات كريستيانات استترفرفة جنزبن استترفرفة نوايا قدساتن زحازا دما نزن أبيات كريستيانات زياتن تومليسوم مالتي تلعلواي محدرة قبر خفلا يبلون نزوم زبولعو السعانو قداماويان نزن طوافن مبرهز سعانا أبيات كريستيانات دما ببع موت دما قبر خفلا خابزم سخن امسيخن قبر خفلا دما يبحلا كمزي عينت سأقام بزلوو خونتي نازلنا بالمسارته نبيت كريستيان استوحبه مصوات حدا مؤمن موصيو زمصواته يزي يخونني يلو انت سلال نولو انت لبسته كنون نولو انت استفلالين نولو نبيت كريستيان يزوزلو نبيت كريستيان استوحبه مصوات تمليسكا يشيط ديو نعلم ننغادو يشيط ديو ننغادو يچارت ديو نزي سانا ابيات كريستيانات اب كند معدال اب كند مهاب تمليسكا نبيت كريستيان استوحبه مصوات ننغادو اكيبكا ميچرات يكال ديو حق بيت كريستيان يفقدو نايزن ابيات كريستيانات زياتن نبعات نايزوم ابزا ابيات كريستيانات كوينوم استصقومو ابوتات نبعاتك اي رأيين ديو اي سمعن ديو زبل نجر انريقلو غزين ساعتن سلازي ابز حزوان زلعلو زلو ننحدحديهم حتوتات زغبؤم حدا نزي نجر زي كنسغرون تخوينا زغبانا نتي حتت زلو حتو غبو زخونه مرسي مهابي نوزين كيملسكا كنسغر اين خلنينا نزي نجر زين كيملسنا نافتن بهغون نافتن دوليون زلنا لعلنانا كنديب فصيمنا اي كنكلنينا سلازي ازو حتوزي كملس يغبا كم طبب يبرهون ازو غدايو زي ان كي تملسه بعرق زفتحون ايكون ويكعا بالتفلالي شمغلنا زفتحون ايكون ننت منتاي تبايسنايو زلنا مسب كيكون مس እግዚአብሔር ابيت كريستيان كون كاز سراح ناي حطيات سراح ناي كفات سراح ناي تنكل سراح ناي تعبيت سراح ناي سسع سراح النقيمو زلنا نسب كيكون نግዚአብሔር سلازي اتعرق زدل مس እግዚአብሔር مس እግዚአብሔር نختعرق دما كمتي ابوتاتنا تنغرونا من الصحي سلازي نزي زمرسو دما انتايو نسحاي نسحا مالت دما اتي زغبر كايون سراح حيون نجر دو مبال مطعاس زحاس كايو نجر انتحاليو مملاس كافتنا يكفا منبركا موراد زيوم سلازي زنجر زي انات رأيه زنجر زي انات سمعه بيت كريستيان ابلعل بيت كريستيان تچكنلو
ጊዜን ሰዓትን ኮይና ናርአና ነዚ ነገር እዚ ስቕ መባል ማለት መከራና ምንዋሕ ማለት እዩ መከራና ኸይናዋሕ እንተደሊና እቲ አንጻላልዩና ዘሎ መዓት ክርሕቀልና እንተደሊና ደጊምና ናፍቲ ዝነበረ ዝረአናዮ ጸገምን መከራን ከይንምለስ እንተደሊና ቤተ ክርስቲያንና ንእግዚአብሔር ነጽርየሉ ቤተ ክርስቲያንና ነጽሪ ኣብ ቤተ ክርስቲያንና ዝፍጾሙ ዘለው ናይ ግዕዝይና ስራሕትታት ነውግድ ነንርእስና ንዘራረብ እዚ ከዓ ክንዘራረብ ከለና ድማ ነቲ ሓደ ከምዚ ጌርካ ኢኻሞ ኣነ እውን ነብልዕል ኢኻ እንተዘይገበርኩ ኢልና ናይ ክፋእ ስራሕትታት ምስራሕ ኣይኮነን ናይ ተንኮል ስራሕትታት ምስራሕ ኣይኮነን ናይ ጨኸና ስራሕትታት ምስራሕ ኣይኮነን ነንርእስና ናይ ይቕርታ ናይ ምባሃሃል ኩነታት እውን ክህሉ ክኽእል ኣሎ ሓደ እንትምለስ ብዝበለጸ ንሕና ከዓ ክንምለሶ ይግባአና እንተዘየለ ንሰባት ክነዋርድ ንሰባት ከዓ ብዘይኮነ ኣዘራረባ ክንዛረብ እንተይኮነ ትዝድለ ዘሎ ምምላስ እዩ ምስትኽኻል ብዝሓለፈ ይምሓረና ኢልና ነቲ ዝመጽእ ዘሎ ድማ ይዕቐበና ኢልና ነገራትና እነስተኻኽለሉ ደኣምበር ተመሊሱ ነንሕድሕዲኡ ዝወነጃጀለሉ ኩነታት እውን ኣይኮነን ነቲ እንሪኦ ዘለና ነገር ብኽፍኣት ብጨኸና ክንምልስ ኢና ኢልና እንወፍር እንተሃሊና ድማ ኣብ ቅድሜና ዝበኣሰ ደኣምበር ዝሓሸ ኣይኮነን ክጸንሕና ንሕና እንደልዮ ዘለና ክስተኻኸል እግዚአብሔር ዝደልዮ ዘሎ እዚ ኩነት እዚ ክስተኻኸል ጥራሕ እዩ እግዚአብሔር ዝደሊ ክመዓራረ ይደለሎ እግዚአብሔር ኣቦታትና እውን እቶም ቅዱሳን ስውራንስ ንበሎም እቶም በአካል ዘለውስ ንበሎ መቸስ ጸላም ከም ዘሎ ሁሉ ብርሃን ኣሎ ካብዚ ጸላም እዚ ናፍቲ ብርሃን ክንመሓላለፍ እንተኮይና ናፍቲ ንብህጎን እንደልዮ ናይ ሰላም ናይ ራህዋ ጊዜ ክንሓልፍ እንተኮይና ምስ ጉዕዞ ሓጢአትና ኣይኮናን እንሓልፎ ቅንዕና ሒዝና ኢና ስለዚ እታ ጎዋጥ ኣሰራርሓ እንተዘይቕኒዕናያ እታ ዝኒሃ ጸገም እንተዘይቕኒዕናያ ናፍቲ እንደልዮ ዘለና ብራኸ ክንድይብ ፈጺምና ኣይንኽእልን ኢና ስለዚ ናይዚ ነገር እዚ ትቐንዲ ተሓታት ድማ ዝመርሕ እዩ መራሒ እንተተባላሽዩ መራሒ እንተዓዊሩ ኩሉ ተተሓሒዙ ናብ ገደል ስለዚ መራሕትና ብግቡእ ውሽጦም ክፍትሹ ክንገብር ክንክእል ኣለና እንሪኦም ጸገማት እንተሃልዮም ድማ ቀሊዕና ክንሪኦን ቀሊዕና ክንዘራረወሉን ይግባአና ሕማምና ሓደ ሰብ ናብ ሕክምና ክኸይድ ከሎ ክድሕንኮ ከመይ ዝገብረካ ዘሎ እቲ ናይ ፈለማ ሕቶ ታፍቲ ሓኪም ወይ ድማ ዶክተር ዝቆርበሉ ሕቶኮ ከመይ ዝገብረካ ዘሎ እዩ እቲ ዘሕመና ዘሎ ዝስማዓና ዘሎ ስምዒት ምስተዛረብና እዩ ድሕሪኡ እቲ መድሓኒት ከዓ ዝእዘዘልና እንድሕር ሕማም ርእስና ሃለወ ኣይ ከብደ እዩ ንብል እንተኮይና ግን መድሓኒትና ውንኮ ኣይ ክንረክብን ኢና ስለዚ ትሕማምና ፈሊና ክንፈልጦ ኣለና ትሕማምና ምስ ፈለጥናዮ ድማ ምሕማምና ምስ ኣመና ድማ ድሕሪኡ ብዛዕባ ትሕማምና ንኽፍወስ ንእግዚአብሔር ክንነግሮ ነንርእስና ክንዘራረበሉ ክንስሐሉ ክንጣዓሰሉ ከለና ድሕሪኡ ድማ እግዚአብሔር ድማ ፈውሱ ምሕረቱ ድማ ይልእኸልና ስለዚ እዚ እዩ ኣብዛሓ ሚድያታትና እውን ከም ጥበብ ይብራህ ሚድያ እውን እንሰርሖ ዝኹነት እዚ እዩ እንኸደሉ ዝነገሩ እዚ እዩ እዚ ነገር እዚ ከየጣዓኻ እዚ ነገር እዚ ከይፈወስካ ሕኸኸኒ ክሓከካ ዓይነቱ እንተኮይኑ ብጥቕማ ጥቕሚ እንዳተደለልና እንድሕር ንኸድ ሃሊና ኮይና ግን ጸገምና ዝበኣሰ ደኣምበር ዝሓሸ ይኸውንን እዩ ነየናኣ ጊዜ እቲ ዝኒሄ ነገራት ዝረአ ዘሎ ህዝበ ክርስቲያን ዝሪኦ ዘሎ ስሕተታት ኩሉ ይስተኻኸል ይተኣረም ንባዓልትኻትኩም ጸምኩም ጽሙ ዘይትብሉ እንተኾንኩም ንባዓልትኻትኩም ተፋቂርኩም ተፋቆሩ ዘይትብሉ እንተኾንኩም ንባዓልትኻትኩም ሰላም ኣውሪድኩም ሰላም ኣውሩዱ ዘይትብሉ እንተኾንኩም ብኸመይ እዩ ነገራት ክቐንዕ ብኸመይ እዩ ትብታሕቲ ዘሎ ምእመን ከኣምን እዩ ስለዚ ብፍላይ እዘን ኣብያተ ክርስቲያናትና ኣብ ትግራይና ዘለዋ ኩለን ኣብያተ ክርስቲያናት ኣብ መንበረ ሰላማ ኣብ ቅዱስ ሲኖዶስ ትግራይ ዝተሓቆፈ ኣብያተ ክርስቲያናት ኩለን ጸገማተን ናተራእየ ፍታሕ ዝመጸለን ጸገማተን ዝፍትሐሉ ብማዕረ ናይ ሃፍቲ ክፍፍል ዝግበረሉ ኩነት ክፍጠር ክኽእል ኣሎ ብኡ ልክዕ እውን ካህናትና እውን ብማዕረ ተማሂሮም እንተውቅዑ ብማዕረ ደኺሞም እንተውቅዑ ሓደ ወገን ስለ ዘለዎ ምስ ሰባት ፍልጦ ስለ ዘለዎ እንድሕር ንሶ ዝሓሸ ተቆፂሩ ዝሓሸ ናብራ እናነበረ እቲ ሓደ ከዓ ማዕረ ምስኡ ኸርተት ኢሉ ተማሂሩ ዝብላዕን ዝስተይን ስኢኑ ኣብ ጸገም ወዲቑ እንትርአ እንተሎ እዚ ነገር እዚ እናኾነ እናተፈጸመ ቤተ ክርስቲያን ኣብ ልዕሊ ቤተ ክርስቲያን እናጨከነት ከመይ ኢልና ናፍቲ ንደልዮ ብርኪ ክንድይብ ንኽእል እዩ
ስለዚህ እትህያው ቃልውን አይሙቅ አይዙሑል ይኻሞ ካብ ኣፈይ ክተፍእካ እየ ዝብሎ ዘሎ እግዚአብሔር ካብ እግዚአብሔር ምትፋእ ዝበኣሰ መርገም የለንሞ ዝበኣሰ መከራ የለንሞ እግዚአብሔር እንከይተፈእና መርገፂና ንፍለ እግዚአብሔር እንከይተፈእና ኣብ ሓቂ ደው ንበል ኣይሙቕ ኣይዙሑል ኮይንካ ኢኻሞ ካብ ኣፈይ ክተፍእካ እየ ዝብለና ዘሎ ካብ ማእኸል ደው ምባል ካብ በሪ ደው ኢልካ ዝኣቱን ዝወፅእን ምኽልካል እግዚአብሔር ኣምላኽ ንኽስውረና ንሕናውን ምምልላስና ትርጉም ዘለዎ ክኸውን እቲ መስዋዕቲ ምኽፋልና ትርጉም ዘለዎ ክኸውን እቲ ናይ ጥንቲ መንበርና ምትሳእና ትርጉም ዘለዎ ንኽኸውን ኣብ ሓቂ ደው ንበል ስለ ሓቂ ንመስክር ካብ ምጋምገ ምዃን ዓርስና ክነድሕን ኣለና ምጋምገ ንኹሉ ይጥዕምን ኣብ ኩሉ ኣይምችን ትዘልየና ተሓቂ ክንሪኦን ከለና ምውሳን እዩ እንተዘየለ ሓደ ነገር ይለዓል በቃ ድሓን ስቕንተልካ እኮ ነገር ይረግእ እዩ ስቕንተልካ እኮ ነገር እንዳ ተረስዕ እኮ ይኸይድ እዩ ዝበሃል ነገር ግን ሎሚ ኣይክሰርሕን እዩ ከም ሚድያ ጥበብ ይብራህውን እዚ ነገር እዙ ፍታሕ ክሳዕ ዝረክብ ፍታሕ ረኺቡ ቤተ ክርስቲያንና ካብ ምጋምገ ኣመራርሓ ነፃ ወፂያ ንህዝቢ ግልፅን ንጹርን ቁልዑን ዝኾነ ኣሰራርሓ ሒዛ ክሳዕ ትኸይድ ኩል ግዜ እዚ መደብና እዚ መደብና ክኸውን እዩ ነዚ ነገር እዙ ዘልዕሉ ኣቦታት ኣሓት ኣሕዋት እውን እናቕረብና እዚ ነገር እዙ ህዝብና ንኽፈልጦ ንኽንቕሕሉ ክንገብር ኢና ኣብ ነንሕድሕድና ገዛ ኮይና እንከታተሎ ዘለና ኣብ ነንሕድሕዲኡ ቦታ ኮይና ነዚ መደብ እዚ እንከታተሎ ዘለና እንሰምዕ ዘለና ህዝበ ክርስቲያን ናይዛ ኦርቶዶክሳዊ ተዋህዶ ቤተ ክርስቲያን ትግራይ ሰዓብቲ ዝኾና ነንሕድሕድና ብዛዕባ ቤተ ክርስቲያንና ይምልከተና ስለዚ ብዛዕባ ቤተ ክርስቲያንና ክለዓል እንከሎ ኩልና ስለ ዝምልከተና ነዚ ነገር እዚ መፍትሕን ክነምፅእ ድማ ናይ ኩልና ገድሊ የድሊ ስለዚ ቤተ ክርስቲያንና ብሚልዮናት ዝኣክል ህዝበ ክርስቲያን ሒዛ ክትጽገም እውን ይግባአን ነንሕድሕዲኡ ግቡኡ ክገብር ኣስራቱ ክህብ እንተኾይኑ ድማ እቲ ኣሰራርሓ ክቐንዕ ክኽእል ኣለዎ ናይ ምእመናን ዝተዋቐረ ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ዝተዋቐረ ማሕበር የድልዮ መዋቕር የድልዮ ንምእመን ኣርሒቕካ ንምእመን ደፊእኻ ንምእመን ገለ ነገር ከም ዘይብሉ ኣብ ቤተ ክርስቲያን ጌርካ እናተቆፀረ ግን ዝመጽእ ለውጢ ፈጺሙ ስለ ዘየለ ምእመናን ብዝግብኦም ካብ ላዕሊ ክሳዕ ታሕቲ ዝሃብዎ ገንዘቦም ክቋጻጸሩ ቤተ ክርስቲያኖም ክሪኡ ሕቶኦም ከቕርቡ ብኡ ልክዕ ድማ ክምጽውቱ ናይ ቤተ ክርስቲያን ሕግን ስርዓትን ተቐቢሎም ቆረብትን ሰገድትን ኮይኖም ነዚ ኣብ ቅድሜና ዝመጽእ ናይ ክርስቶስ ምጽኣት ተዳልዮም ንኽጸንሑ ናይ ምግባር ናይ ቤተ ክርስቲያንና ኣቦታት ሓላፍነት ኣለኩም ስለዚ እዚ ሓላፍነትኩም እዚ ድማ ንኽትዋጽኡ ህዝበ ክርስቲያን ዘቕርቦ ዘሎ ሕቶ ዝሪኦ ዘሎ ሕቶ ነንሕድሕዲኡ ኣብ ግዜኡ ነፍሰዓቱን መልሲ ክወሃቦ ይግባእ ዝብል መልእኽትና እዩ እሞ ኣብ ቤተ ክርስቲያን ዝጨከነት ቤተ ክርስቲያን ኢልና ዘሕለፍናዮ እንታይ እዩ እቲ ጨኸና ማለት ዝብላዕ ዝስተ ንጥዋፍ ንሽምዓ ንመጋረጃ ንልብሰ ተክህኖ ሲኢኖም ኣብ ጸገምን ኣብ መከራን ዘለው ካህናት ዘለዋ ኣብያተ ክርስቲያናት እናሃለዋ ቦታ ሓደ ወገኑ ድማ ካብ ዓቐን ንላዕሊ እቶት ዘለዎን ቤተ ክርስቲያን ንዘን ኣብያተ ክርስቲያናት እዚኣተን እናረኣያ ዘሎ ጸገማተን እናሰምዓ ስቕ ምባል ማለት ቤተ ክርስቲያን ልዕሊ ቤተ ክርስቲያን ምጭካን ማለት እዩ እሞ እዚ ነገራት እዚ ከዓ ቤተ ክርስቲያንና ኣብ ገጸር ዝተሃሉ ኣብ ከተማ ዝተሃሉ ቤተ ክርስቲያንና እያ እሞ ንኹለን ኣብያተ ክርስቲያናት ትግራይ ብማዕረ ብምርኣይ ናይቲ ሃፍቲ መቆሎ ድማ ብማዕረ ብምግባር ካህናትና ኩሎም ብማዕረ ዘግልግሉሉ ኩነት ተማቻችዩ ከምኡ ልክዕ እውን ድማ ምእመናና ድማ ብኡ ልክዕ ቤተ ክርስቲያኖም መጽኦም ሕጉሳት ኮይኖም ፍትሒ ረኺቦም ዝነብሩሉ ግዜን ሰዓትን ንኽኾነልና ትምኒትና እዩ እዚ ነገር እዚ ንኽኸውን ድማ ናይ ኩላትና ገድልን ኣስተዋጽኦን የድሊ ዝብል መልእኽትና እዩ ጥበብ ይብራህ ዝተፈላለዩ መደባት ብመሓዝ ኣብ ቀጻሊ እውን ብዝተፈላለዩ ኣርእስተ ዛዕባ ክንራኸቢና ናይ ቀጻሊ ሰብ ይበለና ወስብሃት ለእግዚአብሔር አይቴ ብሔራ ለጥበብ
عادلنا زعلم كتعري اجزئو محارنا فصاري عين خايسهم زبل صحوف دهالوان اذن خايسهم زبل صحوف دهالوان زبل اعتراح حزبين من تاياد هبان اجزئو محارنا فصاري سقا سقا إلو دحبر قالو سقا سقا إلو دحبر قالو مستوعال أبينا ገንዘብ ገንዘብ ኢሉ እግዚኦ መሐረና ፈጣሪ ብልዒ ሓላፋዩ ሽምናዩ ነባሪ ብልዒ ሓላፋዩ ሽምናዩ ነባሪ ሞት ከይመፀና ዕዮ ጽድቂ ነፍሪ እግዚኦ መሐረና ፈጣሪ መልሓስያት ዕንቀፍ ይበሃል ካብ እግሪ መልሓስያት ዕንቀፍ ይበሃል ካብ እግሪ ክፉ ቃል ኣይነውፅእ ምጻምና ዘይቀሪ እግዚኦ መሐረና ፈጣሪ ኃጢአት ደጋገም ይመስለና ጽድቂ
ኃጢአት ትደጋገም ይመስለና ጽድቅ ሞት ከይመጸና ንለያን ሓቂ እግዚኦ መሐረና ፈጣሪ ክዳን ተጻዕደወ መሲሉ ፍዮሪ ተመላለስና ለይቲ ሆነ ቀትሪ ስግድ ተወዓልና ቤተ መቅደስ በሪ ሽሕ ተመጽወትና ተኾና ዘማሪ ንጹሕ ልቢ እዩ ዝደሊ ፈጣሪ እግዚኦ መሐረና ደሓን ዶሓዲርኹም እግዚአብሔር ይመስገን ደሓን ዶውዒልኹም እግዚአብሔር ይመስገን ውርሲ ወለድና ተመስገን እዩ ተመስገን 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 ኢናንስ እግዚኦ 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 ፈጣሪ እግዚኦ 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 ፈጣሪ ፍቅርኻ ዓድለና ዝዓለም ክትዕሪ እግዚኦ መሐረና ፈጣሪ አይቴ ብሔራ ለጥበብ